Salam alaikum. Alors, une petite mise au point à le coronavirus. Le coronavirus, c'est là où des ضجة ou des حالة ou راب كبير un peu partout. Donc, quand on a rendu le de la vidéo, je vais quelques informations puisque عندي في السيرفيس ils m'ont confié la responsabilité في l'hôpital, عندي tout un service تاع des patients corona وانا نسكريب بهم على l'équipe تاعي كاين à peu près 20 patients qui sont hospitalisés. Bon, coronavirus pourquoi? C'est un virus qui a les virus de la grippe, qui a les autres virus. Le coronavirus, c'est une famille les virus parce que comme une couronne. Le Covid-19, c'est un virus d'une famille qui est une couronne, c'est le coronavirus. Alors, il est dangereux. Il est dangereux parce que c'est un nouveau virus. Le corps donc on n'a pas assez d'immunité on se défend contre le virus. Ou parce qu'il y a des blkhaf. Contrairement à la grippe, par exemple. La grippe, par exemple, qui a la grippe en contact avec vous, il lui faut parfois une semaine, 10 jours, au bout de 2-3 jours, il peut y aller. Donc, le problème, c'est que nous en même temps, ou nous les hôpitaux, où les hôpitaux ils vont se retrouver dépassés. Moi, je serai italien. Qui les hôpitaux, ils sont dépassés, les graves, les graves, ou les graves. Comme tout le monde vient en même temps, les hôpitaux ne peuvent pas en charge les patients graves en même temps. Le matériel ne peut pas. في الطليان لحقوا وين واحد 70 سنه واحد 95 سنه ياخذوا تاع 65 سنه باسكو خلصوا الماشينات تاع هذيك لانتوباسيون. نعاود نولي من بعد نقول لكم هذوما لي باسون غراف كاس كي بريزونت. بيان كيفاش يعدي par les gouttelettes de salive. لازم vraiment la personne تكون قدامك. احنا نقولوا 1 متر اللي هي جينيرالمون 50 سنتيمتر باش واحد كي يهضر تروح الغوتله تاع البزاق من فمك لفمو فريمون 1 متر شغل يبزق لك في وجهك. دونك لازم فريمون يكون قريب. دونك الواحد باش ياخذ الاحتياط تاعو يتبعد غير شويه على لا بيرسون. يفو سافوار كان الفيروس ما يقدرش يسيركولي وحده في الهواء. حنا اللي اون لي بيرمي دو سيركولي. العبد اللي بيرمي سيركولي من واحد لواحد. Le virus, il ne peut pas circuler tout seul. Alors, il y a la transmission interhumaine. Donc, il y a soit par les gouttelettes de l'bzaq, soit qui a le virus, il touche un peu partout, ou il touche bien. Donc, la période de la contagion, à quel moment le wahad peut y souvent, imaginons, on a le virus, 24 ساعة من قبل نكون contagieux, ومن بعد عندي 3 ولا 4 جور ابخي وين نكون كونتاجيو. تسمى هذاك الفيروس يكون تالمون قوي في الكور تاعي يعيطوا لها لا شارج فيرال كي يكون قوي في الكور تاعي تما وين نقدر نعدي. بصح من بعد او بو دابين اون سيمين هذاك الفيروس هذاك يطفى خلاص في الكور تاع بنادم ولا بيرسون ميم سي لا كونتراكتي الفيروس ان ني بلو كونتاجيوز ما تقدرش تعدي خلاص باسكو هذاك الفيروس هذاك في ذاتها خلاص راهو طفى راهو برد. علاش نقولوا للناس نقول لهم نديروهم اون ايزولمون باش ما يعديوش مي او بو دون سيمين هذيك تاع 15 jours انا عاودنا on l'a revu كما قال الاخر au bout d'une semaine la personne n'est plus contagieuse ou elle peut recirculer normalement. Bien. Alors parmi les moyens اللي داروهم actuellement c'est نحبسوا هاد la contagion من واحد لواحد. كيفاش نديروا؟ donc on demande aux gens de rester chez eux parce que الناس كي تتلاقى بيناتها الفيروس يمشي من واحد لواحد ومن بعد des milliers de personnes يتقاسوا. Parmi les personnes il y a des personnes fragiles, ils seront gravement malades. Donc, imaginez les malades, un exemple, quand vous avez une forêt, dans une forêt, qui fait des fois que tu vas creuser tout autour, elle ne peut pas tout au long de la forêt. C'est le virus qui est en contact, نسيو كلنا عزلوهم باش ما يعديوش الناس الاخرين. على هذيك الناس قالوا قعدوا في دياركم باش الفيروس ما يمشيش. Voilà. Donc, les cas, de façon générale, il faut se rassurer. علاش il faut se rassurer? C'est un virus جديد والناس يعدي بالخف ويقيس الناس كامل على هذيك وقعت ضجة كبيرة. ما هي en grosso modo 98% 98% des gens guérissent normalement. 98% هذه لازم نقولها لكم ونعاود نقولها لكم باسكو الرعب هذا اللي راهي الحاله والضجه بارتو صح سي كيلكو شوز دو سيريو ناخذوها او سيريو داكور ومن بعد نقول لكم علاش لازم ناخذوها او سيريو بصح سي با كيلكو شوز دو دراماتيك كي فريكون
وين il y a eu des cas graves. Les cas graves اللي جاونا في السيرفيس عندي وفي لا ريانيماسيون سي دي جون كان عندهم 58 ans 59 بصح ils avaient beaucoup d'antécédents. كان عندهم ديابات ومرض القلب ولا عيانين وياخذوا دواوات وكل شيء. On n'a pas vu des gens qui étaient en parfait état de santé ou لحقوا الحالة grave. مازال ما شفناهاش هذه en France. يعني pour rassurer un peu يعني tout le monde. C'est vraiment exceptionnel. 30 ans, ça n'existe pas, il n'y a pas eu de cas décrit à 30 ans. Donc, دراري صغار, il n'y a aucun risque pour eux, ils sont juste porteurs du virus. D'accord? بصح الدراري صغار هما يقدروا يعديو الجد ولا الجده parce qu'ils sont en contact معاهم. علاش حبسوا المساعد؟ parce que الدراري عندهم الفيروس يمشي فيهم et ils ne vont pas développer de symptômes. Donc, il est dangereux juste pour هذيك la population fragile. على هذيك حنا سكون demande aux gens دركا كي يجونا لوبيتال ميم يكون عنده الفيروس يكون عنده يقول لك راني نسعل وعندي لي كورباتور وعندي الحمى هذوما لي سين تاعو الحمى لي كورباتور والسعله كوم اون غريب با قويه ولا سبناه يريسبيري نورمالمون نقولوا روح للدار ما كان حتى مشكل باسكو على بالنا بلي هذا سي اون فون بينين راح يبرا سيستيماتيكمون نشدو غير هذاك اللي الى اون ديفيكولتي دو ريسبيري ما يقدرش كاع يريسبيري هذاك نشدوه واش نديروا له نعطيو له دوكسيجين اون ريانيماسيون حتى ان شاء الله الكور تاعو il va récupérer. C'est pour ça qu'عطينا نصيحه باش ما ناخذوش لي زونتي انفلاماتوار. واحد اللي موالف ياخذ لي زونتي انفلاماتوار معليش هذاك لازم ما يحبسهمش لازم يكملهم هذاك الدواء تاعو اللي امبورطون اللي ياخذ لي كورتيكويد اللي ياخذ لي زونتي انفلاماتوار هذاك ما يحبسهمش يكملهم. بار كونتر واحد اللي تجي الحمى ياخذ لي زونتي انفلاماتوار il faut pas علاش كي تجينا هذا الفيروس هذا كي سي كي فا الكومباتر الكور تاعنا الكور تاعنا il va provoquer une inflammation وهذيك l'inflammation هي اللي elle va combattre le virus. لو كان تاخذوا ان انتي انفلاماتوار يبان تنقصوا لي مويان دو ديفونس تاعكم على هذيك تاخذوا الباراسيتامول مي ما تاخذوش لي زونتي انفلاماتوار. Comment on va se protéger? On se protège نديروا la solution hydroalcoolique وواحد كي ما يلصقش في الناس هذا ما كان تقدروا تخرجوا تقدروا بو aller faire des courses مي الواحد برك ما يلصقش في الناس هذا ما كان ياخذ احتياط ياخذ مسافه صغيره ويدير لا سوليسيون هيدروالكوليك. وثانيا pour vous rassurer a priori كاع لي زيتود اللي لون كونفيرمي هذا الفيروس سور هاد لي اسباس هذوما كيما الطابله كيما الكراسه ما يعيش با بليس دو 3 heures. دونك ميم ولا واحد توشا عنده الفيروس وتوشا كاش مضرب ولا وتوشا كاش حاجه او بو دو 2-3 heures il va disparaître يعني سبونتانيمون. شي واحد يقعد يحك في دارو ليل ونهار وكلش سكيفو نيطواي وديزانفيكتي سي لي بواني وين واحد يدخل الباب ولا هذا ما كان مي دو مومون كديروا لي سوليسيون فيكم وتاخذوا اون بوتيت ديستونس سا سوفي لارجمون. دونك على هذيك لا سيتوياسيون صح il faut la prendre au sérieux بصح il faut pas dramatiser aussi. هام لونجلتير باغ اكزومبل قال لك حنا ما ناخذوا حتى الاحتياط نخليو كلش باش هاد الناس كاع يحكموا الفيروس ils seront immunisés comme un vaccin هكذا tout le monde est tranquille. بون فرنسا والجزائر كلش خداو هاد لا سيتوياسيون هذا باش يحبسوه باسكو الفيروس لازم يحبس شغل كي يطفيه ما تخليش يزيد يعدي وحده شغل يطفى سبونتانيمون. باغ اكزومبل نهضر على اصحاب القبه اصحاب القبه لي بلو فراجيل سي لي بارون. دونك كي تدخلوا لي تروحوا تشوفوهم ولا تطلعوا عليهم il faut se frictionner les mains déjà c'est la solution hydroalcoolique. D'accord? Ou honnêtement éviter l'islam parce que les plus fragiles dans tout ça c'est les parents. Il faut penser à une chose même si la population hagda moins de 60 ans ou les moins de 65 ans il y a quasiment pas de risque mais ça il faut penser aux autres. قال انا باغ اكزومبل انايا اني دي فوا نخمم نروح للجامعه ولا ما نروحش ماشي نخاف عليا نخاف انا نعدي هذوك الشيوخ اللي راهم تما. دوك الواحد يفك لي هذا الريزونمون قال انا ان شاء الله مام ولا قاسني سا سخا فون بينين 98% صار بصح ما لازمش نعدي واحد يكون فراجيل مام ولا كان صغير وعنده بليزيور مالادي هذا فراجيل ولا اون بيرسون زاجي. دونك سي بور سا كيل فو ات برودون éviter l'islam pour momentanément parce que c'est l'islam le contact هو اللي يعدي. On peut ne pas avoir aucun symptôme. هذه لازم تعرفوها. On peut être un porteur sain. نقدر يكون عندي الفيروس وما عندي حتى سيمبتوم. نسلم على واحد نخمس مع واحد نعديه هو يجي واحد لي سيمبتوم. دوك الواحد يفيتي يخمس يفيتي يسلم ياخذ ان بلون ديستونس ويمسح يديه ويعيش لو بلو نورمالمون بوسيبل. الفيروس ما راحش يصوتي 5 مترات لواحد لواحد وما راحش يمشي في الهواء من واحد لواحد. نو لو فيروس يمشي من عبد العبد. باش يمشي من عبد العبد لازم هذا العبد الناس يتقاسوا ولا واحد
البصقه تاعو تروح الفم الاخر. دونك il faut vraiment être proche. En dehors de ça, le virus ما يقدرش يقيسكم. Donc ça, il faut vraiment être rassuré. انا j'ai eu des cas في السيرفيس دي انفيرميير مرضوا وكلش. واش درنا؟ قال اوكي تشي بوزيتيف ادخل لدارك. في الدار واش دير؟ البسها ماسك. دونك تلبس هي ماسك باش ما تعديش الاخرين، عايشه مع ولادها نورمالمون، تلبسها ماسك، تواسي في لا سوليسيون هيدرو الكوليك وتسنى. او بو دون سيمين اللي بلو كونتاجيوس لا ماجوريتي يزون روبري الخدمه او بو دون سيمين. دونك باش نقول لكم باللي فوالا. مي الحاله راهي ضجه كبيره باسكو يمشي بالخف، يعدي بالخف. ولو كان باغ اكزومبل نعطيكم ان اكزومبل، هاي لو كان ايماجيني يجيوك لوبيتال 100 واحد كاع مكسرين يدهم. Tout le monde va être dépassé, le radiologue sera dépassé, le chirurgien sera dépassé, l'akhor sera dépassé. Donc, كسر يكون بانال مي يرجع كراف باسكو السيد بالك وصلوا الدم ما قدرناش ناخذوه اون شارج وما نقدروش نوبيروك وبودو 3 ولا 4 جور. هذا هو هذا الفيروس، هذا الفيروس لو فات اللي يعدي الناس كامل والناس كامل تروح لوبيتال، اي بان لي زوبيتو سون ديباسي بور لي بروندر اون شارج. على هذيك درك حنايا واش درنا؟ درنا اون كونسلطاسيون على باب السبيطار، ميم الناس عندهم الفيروس حنا اون في بلو دو تيست. ميم على بالنا عنده الفيروس نشوفوه يقدر يسبيري نورمالمون روح للدار. Tu n'es pas grave. On a les gens graves. Pour vous dire que ce n'est pas quelque chose de dramatique. Le cas est grave. Le cas, on hospitalise tout le monde. Alors, on n'hospitalise pas tout le monde. On hospitalise rien. Vraiment, il est dans un cas extrême. Les médecins généralistes, là, 99%, ils redonnent le dialogue. Donc, pour vous dire que il faut prendre les choses au sérieux. Ou surtout l'autre, d'accord? يعني il faut pas aussi dramatiser, il faut pas الواحد يدخل في واحد les trucs et tout ça parce que نقولها لكم ونعاود نقولها لكم c'est exceptionnel pour que les gens jeunes à moins de 65 ans ont été atteints de quelque chose de trop grave. Voilà هذه je voulais absolument faire une mise au point. فوالا ولا عندكم دي كيستيون ولا فوالا مي راسوريفو. وثاني حنا مسلمين، الواحد يقرا اذاكر الصباح، يقرا اذاكر المساء، ويقرا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم. يقرا هذه الخطرات الصباح، يقرا هذه الخطرات العشيه، وراه في ذمه الله. فوالا اللي كتبها ربي الواحد ما يبعد، بصح الواحد ياخذ الوقايه باش ما يأذيش نفسه وما يأذيش الناس الاخرين. فوالا دونك لو ريفلكس كو فو ديفي افوار بور فينير، دائما تدخلوا للدار فات لا سوليسيون هيدرو الكوليك. D'accord? Voilà. Ou les personnes âgées, évite le واحد يروح يسلم عليهم ولا pour ne pas les contaminer. Voilà. Mais أنايا personnellement مع الدراري je peux pas, je continue à être en contact avec eux وكلش الواحد ما يعزش روحو. Mais essayez les gens qui sont fragiles, essayez éviter هذوك les gens fragiles باش ما نعديوهمش. Voilà. Mais il faut vraiment être rassuré, il faut pas dramatiser, il faut pas الواحد كما يقولوا يضخم الحالة. Mon dernier mot, 98% de chance des gens guérissent normalement de ça. 98% يبراو complètement sans aucune conséquence. Allez, salam alaikum. 1, 2, 3, vive l'Algérie.